دەم باش شۆپینەرین بەرنامەیە بە کوردی. ئیرۆ خەلەکە سێیەمینە جی بەرنامەیە بە کوردی. بەرنامەیە بە کوردی ڕۆنی ددە لەسەر پرسیگرێکین کو بچاندێن کوردان ڕێدەرباز دەبێ و کەبنە شۆپینên wan. خەلەکە سێیەمین ji بەرنامەیە بە کوردی ڕۆنی ددە لەسەر navên Kurdî û pirsgirêkên van navan. Bê dirêjayî em derbasî mijara xwe bibin. Navên Kurdan ji navên ê herî ku cudehî ê sed salên dawî ketî. Ji ber ku navên Kurda yên resen jê di beşa hatiye kirin. Beşê yekemîn ew beşê ku navê Kurdan ji xwezaya welatê wan girtine. Navên wekî Sîpan, Zagros, Agirî, Dicle û Furat, Dêrsim û her wekî de ji xwezaya Kurdistanê girtiye. Ev xwezaya zengîn û ji xwe tê naskirin ku Kurdistan hundirê xwe de rêzçiyayên Zagros û Torosê hewîne. An jî navên bajarên Kurdî mînak wek Hewlêr, Kurdistan, Dirbêsî. Yan jî navên ku ji evînî anîne ji ber ku îroka Kurdiyê kevin de û çîrokên Kurdiyê ku li ser evîniyê hene mînak wek Siyamend û Xecê Mem û Zîn, Derwêşê Evdê û her wekî din. Va navên dildara yên ku heya roja îro Kurd navê zarî xwe li wan dikin. Lê em derbasî wan mijaran. Mijara me sereke navên Kurdan ke em derbasî xala didaw. Ew navên Kurdî yên ji ber ol û kevne şopiyên wan kevin dihat. Û ji xwe olê bav û kalê me ew ola Zeredeştî ye û ola Êzîdî ye. Ola Zeredeştî û ola Êzîdî pir ji xwezayê hez dikirin û pir rêzgirtin jê dikirin. Hevesta tê wateya av çêbû. Ev pirtûka Zeredeşt e pir rêzgirtinê ji xwezayê dike û ji lawir û şînatiyên vê dinyayê dike. Wekû Zeredeşt gotiye ev dayîka jiyanî ye. Gerek em lê dayîka xwe miqate bi xwe dêne nas. Olên Kurdan rêzgirtin jê rok û heyvê jî didan ji ber dîtin ku rok gir e û didîtin ku heyv ronî ye. Dêbêjim û ti carî bi dû heyvê nekev di tariyê de ji ber ku te wenda bike. Heyv xayîn e. Aminî bi heyvê nabe bavê min. Navên ku heya roja îro di nav Kurdan de pir heye ji ber ola Zeredeştî û kes nas nake pêş boçi ev navên Kurdî li zariya xwe dikin. Hizrê wan de ku ji ber ev navana navê tiştî li dinyayê hene. Lê nizanin ku ev navana ji ber ola Zeredeştî ya ku rêzgirtin di nav bav û kalên me de jê xwezayê da ta ku ev navana bi kar anîn. Ji xwe ku bav û kalê me ev tişt bi kar naniyane me jî bi kar netanî. Ser mijara avê ku yekemîn pirtûka Zeredeşt binavê avêsta bû di do navên Kurdanî wekî ava Avşîn, Baran, Roca, Roşen û pir navên yên ku rêzgirtin jê avêr dike. Wekû em dizanin ku ola Zeredeştî pir qîmet dide agir, navên wekî Roz jî li nav Kurda de pir belav bû. Hîzkara bernameyê bi Kurdî jî navê Roz e. Lê niha çima Kurd nema navên Kurdî bikardîne? Yek jî sedeman û koçberiya ku di nav Kurdan çêbûn, dema ku penaber bûn, koçber bûn, rêvnî din çûn li nav gelnî din têkelî di nav bera wan çêbû û ji xwe sal bi sal zimanê xwe wenda kirin, ne tenê nav. Lê sedeman ha çi? Sedeman ha ku dewletên dîktatoriyê Kurd lê dijîn di rojhilata navîn de qedexe kirine mijara navên Kurd. Çê malbata ku navên Kurdan li zariyê xwe dikirin ew malbat hemî diketin bin çavdêriya ber ku navên Kurdî kirin û zaten li hin derevên Kurdistanê nabe ku ti navê Kurdî qet lê bike ji bo neyê cudakirin û neyê naskirin ku Kurd e. Sedema sisiya wenda bikin nasnameya Kurdî. Di van bajara de ji bona ku nasnameya Kurdî wenda bikin lê ev tişt pir Rojavayê Kurdistanê dihat kirin û pir li Bakurê Kurdistanê dihat. Çi malbatên Kurdî di Rojavayê Kurdistanê dema ku zarokê wan çêdibûn diçûn nüfusê ji bona ku navê yê binivîsîne çê dikirin. Beşek ji wan diçû
نافك ده نفوسي ده لي داتاني بزماني عربي ولمالي بنافك يدن بانكرني نافني كردي بشك دين جيان دما تشون نفوسي نافي كردي دقوتن جوانرا دقون قد أخي أفنا بانا چه ناف تبكي نافني عربي بزوري بوان داتاني خو بشك دين جيه كوبريا برا نافي كردي لزاري خود کرن والا خب دید چه زارو که کردا هبه تاکو روژا یکی جه دایکا خود به دو سیاتل سر جبر کو کرده جبر کو ناوی وی ناوی کی کردیه معلومات هم خو ناوی مگیشا ناوی عربیه جبر کو ندیشتن کو ناوی کردی لوان زارو کب کن جوانا کو نه جودا کرن تنابر آمانده و تنابر زارو که اندنده از جوار بیم جاره هانی جی بیجم هفال کیما ازوی بناو ناکم ji Rojavayê Kurdistanê bû dema ku penaberî çêbû û şer li dê Rojavayê Kurdistanê çêbû penaberî Bakur bû. Ev xwed 3 salan diçû li Karakonê îmze dikir li cem eskeran ji bona navê xwe. Ji ber ku navî navekî Kurdî ye diçû 3 sala li cem eskera îmze dikir û daxuyanî dida û bi wan re dinîşt û pêr diketin ewlehiyê de ji bona ku ناوی ناوکی کردی ستاری بسری تنه کتلا و چکدارو باکوری کردستانی ناو نه بپرا و نه بخوشی و نه بزورداری جی ناوی کردات کار بکن لزارو کیم خواهد وش خواه هیچ بی آوائی خرابتر دما کو ناوی زارون که وی مالیا ناوی خورتکی یا ناوی گچکی لی ناوی حوالان به یا جی کسکی ناو دیر به ناو کردان ده او لاو او کچ که بنچ هفتیریان مجارا کوته ناوین کردی لزارو کیم خواب کتر مجلاتا ناوین ده براستی پرچتنی جبر کو هر تشت ناهیله کتبان ناوان لزاری خواب کت دما کو دی گوتن کرد هر تشت جوان را تن نه عردیوان هی نه زمانی وان هی نه کوک هوان هی هن مله هنه در مجلاتا ناوین ده دبیجن کو کرد جی زاریه جدنانه یا لروجاوای کردستانی هن کرد هنه بیگ ملکت بی هاوینه بشک با شبردان لی روجاوای کردستانی بیگ ملک ملدما کو پنابری باکور جیدبون تابی پنابر دبون جبر کو سنر هی لی اولات وان جی دیسا لی دما کو پنابری ویالی دبون دیسانی وان جی تا اعترافی بوان ندکرن لی باکور جوان دگون اون ایر روجاوانه ولی روجاوا دگونه باکور ودبيجين كوچما ام دولت دنياي سيسيان ياو لبا كورد سالة 1050 ده خورتك بناوي آراس تيگرتن جبر كو ناوي وي آراس وي ناوكي وي ناسكرين ده كو كرده و ناوكي ديلا كو مروفته كبنش هفديريا ده كو اف خورد تگراوي به پارتين كردار هي وشخوا اف مجارنه تني لروجاوا ولا باكور چدبال هر چهار پارچه کردستانی چه دبا به هزارانج چما ته انستاکتوریه لی جواک او دولتی روجلات ناوین دکت یکمین بوینت شخوا از بدل ایشم لسر کلی خوا از بدل ایشم سر نزمانی خوا از بدل ایشم لسر ناسنامه خوا وشخوا دما کو مرو راستی دبیجه راستی نلطلا هر کسی دخوک فود بیجنجی راستی تهله هر آوایی تخوازن کو کردان و ناسنامه آوان و زمانی وان دام کن با آواین هری داوی دریا اولیره دردکت هولی دین رین جواکا دا کو اول راسته جبر کو پیغمبر داخستی کسان شرجه بکن دما کو میج ناکر افش راستی اک اولیه کسان بکوژن دما کو لدیجی اولا و دردکوه بکی وان ببین جبر کو نش اولاتنه ولا کو دهلا مروف خب خواه هف بکوژن یک جی اولین کو دنیا لسر کتیه مجارکی نای چاره کرد لأمریکای خود تقینه جبر کو نجدینی منه نیم سایه داره وی کنسیه که خرابه که قاطی دنا واند بتقینی جبانا کو هرتی که بناب حور العین خود جبر کو وانا نمسلمانه نیا از هرم خواب تقی و تابی اف اولا هانی هر تعدایی جهان کلتور و كيف شوبيين كردي جبركو ويجا كردي جي زماني عربي بكار اني جبركو اف زماني اولي وكهلبستا صباح الخير يا خانا صباح الخير يا خانا من
أب يك جي هلبستين كرديين بنابو دنگ دوريا زماني عربي پر ليك دوريا تاني نرسر زمان بو تال سر هداني كردان بونيا چه سر هلداني كردان ين ددمين بوري ده يان ددمين كم ده تيك ده چون يك جي سدما بو كودريا اوليره عثماني برجواندي خوب کارتانی دریا و اولره کسی کول دیجی عثمانیا شر بکه ابیانی شر اسلامی دیجی سدما بو کو سرهلدانی کردان دیگ دیچون جبر کو با آوای کی اولی برجواندی خو کارتانی اب سرهلدان دیگ دیچون دریا و دالی ناوان دیجی پر هی جبر کو بالا خو بده لروج آوای کردستانی لباشور پر نابین عربی تیم کار آنین نجبر کو ابنا وانا نابني زماني دني اجبار کرن نا جبر کو ناوی پی خبرای ناوی کسی کو پی خبر دجیان ناوی کسی کو نادیر بون د اولید ناوی عمر بکار بینم و از ناوی کاو بکار نایم جبر کو ناوی عمر هوالي و خلیفه اسلامی بو و ناوی کاوا اسبنا انکارم بکار بینم جبر کو کاوا ناوی کردی رسانه ددو جبر کو خوا و جواکا خوا جي دكتاتوريا فرسان خلاص كر نابع از نابي كاوا بكار بينم لروجا باي كردستاني تا روجا ايرو قد خي بيجي دولتين دكتاتور يند هندري روجلاتا نافينده كردستان برچكريا كردستان داقر كريا داويد از چقاسي بحسابي مجاري هاني بكم داوي نابي جبركو بهزاران ميناكا هانا بهزار چيروك هانا بهزاران ايشو آزار هنه ده جواكا كردي ده يك جوان ايشو آزاران كو مي ايرو با آواي كي گل كي كرد ده خلقا خوده گوت او پرسگريكي ناوين كردام يكو پرسگريك جوان هادن چيكه او يك جي ايشابو براس كوتني كاربين ناوي خوا ناوي كي كردي بكه ببین کو اف خلکا یعنی برچاکی بچوک جوان ایشو آزاران جواردان خویانی کرن و هن آگاهی کی خاندن و جبو بیم جاره هنی خلکا ما بداوی بو از بیم و كيف خوشی بن فرحتی بن سلامتی بن لوازين كود خلک يذهب و كان جمر دن كومنت عاد بني بسينن شاغو دمي وما خوش